جگرمولا هوان جخرطولا نمروان عرد و عسمان سرو بنه لو که از آزادی پرستم ریپا بندستی خمکول تمنه منه جدنگن گماری جرنگن جنگاری جشوات و تالانه دشتا خیالن مندقجله جچولستانا تمنه ختم لوی کام باخه اویند ترکن دیروکا امانا من ده بیهاوله چندی و چندم سالکو لوار من کانیا قستل خیدیه ناهرکه دبیجه کو با آب حیات نانوشینم گلگنیان او مرن سر خوش لمازاته لبازارا مریان ملکموت اسقاطا جی ندگرینن تلقینا مموزی ندخوینن لبهارا تمنی ختم که لان داد چکینم به هوینم طاقت شکستی سعود بستی جوی خمه جوی کووان و ظلماتا و سردمه لوی دمه و مکوی بقب و نازدارین راهشت نفخا سوره لتنهایی که از جدامارا خوش یار کرم دماکو دهن گورا روژه که جروژن بهاره ده بایکی هنک دا برخواه پیل بپیل دریایا سپیدانی و لقراخ دل من دخست دوی دمیده او دماکو بابلیسکک لدل منی تنک بوبو لبوتک و بدنگکی آگرین تیلین دل من دجناندن جنشک و ندیتی و جنابا مجا خوپان خیال من میوانک داکت و هات لسر شیپکا دل من دانی بتیرین چاوان بگرنجین لسر دو لیوان ناگهان شفریا دل مشکان و داکتا هندر او میوان هات و لسر کلینا دل من رونش او کناجتاوی ده قفسا کبانه ده بو گووندا رنگان لسر زرین خناوه لبه رنگیا جیانا من او دنگ بدانا جخیبه لبه دنگیا هوارا من و چندم سال بگمان و ساو لمن حرام خو او لتارستارا آزارا من تیریج و پرتاو او دلبرا خول و خیالان جیویا جوان شپالان پشتی کرب و جانا سالان ایرو لمن میوان او ولی گردن و سنگا صدف جارک نماندی به من خف با آورین تب خوف و گف ایرو لدل توفان او ماموسته بدیمین گلی بیاناغین ده احمدی به ترزین ده حاکمی هاتی دستان دا گله دانی لگره و دله ماننده که و کسله دناو مجو مورانه هیوج عوران لکراس رازه بچاوان نابناس دبن بسکان ده دام من پاس خوزیا به زمانه او پریدوتا شوق و شنگه نازنده رنگ برنگه سرودا گیان جنگه دردکی بدرمانه او شیخ بلی بی قبلیه نه اسلام نه فلیه وک خسلت دل میا میر کجا دل دیرانه او دل واسه میوانه کی نناسه دلک من دبی نیزیک نبه هیک او توفان و کارسات به دلک من جی دبی راب زوهر دستان او پیخمبره و حمو آیت مان و نمانا من جبره دبی جمی یا ما تو دینی هاتی لکاولین وی گندی کجا خداتینی
Dibêje ku ez dînim, destûrê ji tu kesî nastînim. Dibêje ev warê min e, dagirkirin karê min e. Ez ê bir jû serayekê li ber ava kim û ez ê dî koça xwe ji vî warê ranakim. Dikim rabim, çavên xwe bigirim, devê xwe vekim. Bisincirînim zimanê sor, perengên gotinan bi zot li ser birîna hinavê xwekim û bêjimê. Rabe zûtirîn dem here, ev xopa nabe war ji te re. Lê ne min taqet heye ku wê bikim der, ne jî dikarim temenê xwe têkin cama me bidim ber. Nizanim navê wê, nizanim navê wê, rûyê min nagire pirsyar bikim jê. Stêrbanû bêjim, hîvbanû bêjim, yan rojbanû bêjim, nizanim. Xuya ku mêvana min malmakûlan e. Bi heybeta şepalekê li ser doşek û nazbalîşan pal daye. Nabe ku bêedeb rûnêm li hemberê wê, kem berbestî me li ser pê. Kaniya hestên min dixulxule, mîna Sofiyekî li ber Hecerul Eswedê newêrim herim secdeyê. Bêdestûr û bêdestmêjim, xişîmim, nezanim. Nizanim alfabeya çeha û biryan bixwînim, da ku berata tewafê ji destê wî bistînim. Lê dilê min tiye, rezîl û mirtibiye. Dike ku bi parsê bikeve ji bo yek ramûsanekê û di qefesa giyanê min de diqilqile. Gidiyano, ez newêrekim, ne jî siyabendê dînim, da ku xeca xwe bi destê xwe birevînim. Bi cengebazî hilkişim zozanên sîpan û xelatê. Ji kêfa dilê xwe re sêd û nêçîrê bikim û gul û sosinan bi destê xwe bicivînim. û dem hat borî zû, mêvana dil çû, meger mêvan bû ne nişte can bû çû. Wek lehî û lêmişt, giyanê min mişt çû. Di hinavê min de babelîskek hişt çû. Cergê min xwe şora, dilê min li dû. Saet xweş. Bijî. Dest xweş.